السلام علیکم، کیا حال ہے ویور؟ ٹھیک ہو؟ امید ہے سارے دوست خیر خیریت نال ہوسو۔ امید ہے جو انجوائے کریندے پئے ہوسو۔ ماشاءاللہ جمعے دا ݙیہاڑ ہے، میرے طرفوں سارے میرے ویور کوں جمعہ مبارک تھی ڳیا۔ یار کمنٹ کر کے خیر مبارک ہی آکھیا چا کرو۔ میں ایئں تہاکوں مبارک ݙے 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 تھک ڳیا، ہک کمنٹ ہی نہیں آندا۔ ذرا کمنٹ کر تیں دوا آکھیا ݙسا ہے۔ ماشاءاللہ موسم لیول بݨیا کھڑے، انت لیول۔ بارش بڑی آندی ہے، ایݙو بارش دا سین بڑا وی آئی پی ہے، پیارا ہے۔ ہاں۔ بارش وچ اسی بارش کی نہیں اسی۔ اے میرا او ویور ہے جیکوں زبردستی کیمرے چ گھن آوݨا پوندے۔ ویور میرے کی نہیں میں ہیگا۔ کیمرے چ آندا نہیں۔ باقی موسم بڑا لیول بݨ ڳئے۔ ماشاءاللہ جمعہ پڑھݨ ویندے پئے، جمعہ پڑھ کری باقی گپ شپ ڳالھ مہاڑ کریندے ہیں۔ ماشاءاللہ بارش دے بعد سارے درخت بڑے خوبصورت منظر پیش کریندے پن۔ بڑا مطلب ایک رومانٹک موسم بݨ ڳئے۔ ہاں۔ کسان شودے دعائیں منگدے پئے ہوسن۔ ویسے آپس دی ڳالھ ہے، جس ٹائم ضرورت ہوندی ہے بارش دی، کسان بیچارے دعائیں کر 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 تھک ویندن، بارش کائنی ہوندی۔ جس ٹائم فصل تیار تھی ویندی ہے، ول اللہ پاک اپݨا رحمتاں اتنا ݙیندے، پچھے کسان ولا پریشان ہوندن، شودے دعا کریندے پوندن کہ ہݨ رک ونڄے۔ ہݨ جیویں تماخوں دی فصل تیار ہے اپݨے علاقے، گندم دی تیار ہے، اتنا بارش ݙیکھو، پاݨی شاݨی کھڑے ہی ݙے۔ تو او شودیں دا ہݨ برا حال تھیا پیا ہوسی دعائیں منگ منگ، کیونکہ فصل تیار ہے، اتوں بارشاں تے کم خراب تھیا کھڑے۔ خیر، ساݙے وی کجھ اعمال ایہو جہاں کہ ساکوں وی اپݨے اعمال تے ݙیکھݨا چاہیدا ہے، غور کرݨا چاہیدا ہے۔ باقی اللہ پاک سارے کوں ہدایت ݙیوے۔ جمعہ سے پڑھو یار۔ سامݨے مسجد اذان شروع تھی ڳئی، اساں حالی ودے تھوڑے جہے سفر تے ودے ہیں، بس خیر نال پہنچ ونڄوں۔ اے بھائی کوں زیادہ جلدی ہے۔ ماشاءاللہ تھوڑے لیٹ تھئے ودے ہیں، خطبہ شروع تھیا پئے۔ ایݙو بارش دی وجہ کنے اتھاں صفاں سٹینڈر لگے بند کر ݙتے نے۔ اکبر۔ ماشاءاللہ جی، نماز پڑھ کے ݙیسے۔ نماز جمعہ پڑھ کے بڑا سکون ملے، شانتی ہر پاس۔ باقی تساں میکوں کمنٹ کر تے لازمی ݙسائے کہ بارش کتھاں کتھاں تھئی ہے۔ ماشاءاللہ، خیر دی بارش تھئی ہے، کسی نقصان تے نہیں، تے کمنٹ لازمی ݙسائے۔ باقی رمضان المبارک آندا پیا، اوندا اہتمام کوشش کرݨے کہ سارے دوست کرے، کیونکہ سارے مسلمانیں واسطے ایک رحمت دا مہینہ ہوندے، اور اللہ پاک سارے کوں ہدایت ݙیوے کہ مہینہ دی قدر کرݨ دی۔ باقی موسم، جیڑھا موسم دی ڳالھ ہے، موسم بڑا رومانٹک تو بݨیا کھڑے، لیکن ایندے نال نال نقصان وی بڑے کریندا پئے، کیونکہ فصلاں پکیاں ہن، تماخوں پکے ہن لوکیں دے۔ اللہ تعالیٰ سارے نوں اپݨے حفظ و امان رکھے، ہمیشہ خوش رہو، آباد رہو، اور سارے واسطے دعا کیتی کرو۔ اللہ حافظ۔